تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 134. هنرمندان: احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک در این برنامه قطعاتی در افشاری می‌نوازند. پایان برنامهٔ تک‌نوازان.